ان ئي رشتي کي اڳتي وڌائيندي هي جيون ساٿي جي لاءِ هڪ نظم لکيل آهي، جيڪا 25 سالن کان پوءِ ماڻهو ڇا سوچي ٿو پنهنجي جيون ساٿي لاءِ، ان جي باري ۾ آهي. رات دريءَ ۾ چنڊ هيو. واهه. رات دريءَ ۾ چنڊ هيو، چنڊ جي چانڊوڪي به هئي. رات دريءَ ۾ چنڊ هيو، چنڊ جي چانڊوڪي به هئي. ڪجهه خوشبو رات جي راڻي جي، وات ۾ پتاشن جو ميٺاڻ. تون هئين ۽ مان هيس. واهه. تون هئين ۽ مان هيس. 25 سالن کان پوءِ مون کاتا کولي ڏٺا. 25 سالن کان پوءِ مون کاتا کولي ڏٺا، مون پنا اٿلائي ڏٺا، اکر پٿلائي ڏٺا. پوئين جنمن مان ڪجهه جنمن ۾ لال موتي ڀري مٺين ۾ ضرور مان ورايا هوندا، تڏهن ته تون مون کي ملين. وات ۾ پتاشن جو ميٺاڻ. تون هئين ۽ مان هيس. مان چادر ڪٿي چڙهائي، مون مٿا ڪٿي ٽيڪيا. مان چادر ڪٿي چڙهائي، مون مٿا ڪٿي ٽيڪيا. زيارت پير درگاهن جي مون ڪڏهن به نه ڪئي. پنهنجي ماءُ جي هر ڳالهه تي سٺي ڌيءَ وانگر ڪنڌ هلايو. ان جي عيوض تون مون کي ملين. وات ۾ پتاشن جي ميٺاڻ. تون هئين ۽ مان هيس. مون ڏاڏي کي زور ڏنا هئا، چيو بابا جو هميشه مڃيو هو. مون ڏاڏي کي زور ڏنا هئا، چيو بابا جو هميشه مڃيو هو. ننڍي ڀاءُ جا لوڏ لاڏ ڪوڏ به ڪيا، ڀينرن کي روئندي پرچايو. ان دعائن سان تون مون کي ملين. وات ۾ پتاشن جو ميٺاڻ. تون هئين، مان هيم. رات دريءَ ۾ چنڊ هيو، چنڊ جي چانڊوڪي به هئي. واهه واهه.